ھۆرمەتلىك ۋەتەنداش، چارلىز بولگېرنىڭ يېزىپ قالدۇرغان كىتابى ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىدىن لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلىرىم. تۈنۈگۈن كەلگەن يېرىمىزدىن باشلايمىز. ناھايىتى ئاز ئىدى. بەزىلەر ئۇنىڭ بوزرۇك خاننى تەختتىن ھەيدىگەن ھەرىكىتىگە شەك كەلتۈرۈشى، ئەينى يىللاردا ئۇنىڭ ئۆز دوستى ۋە باشپاناھى خۇدايارخاندىن قايتا-قايتا يۈز ئۆرۈگەنلىكىگە لەنەت ئوقۇشى مۇمكىن. يەنە بەزىلەر ئۇنىڭ 1875-يىلدىكى لىڭ تاسمىلىقىنى ئەسلەپ، ئۇنىڭ بارلىق ھەقىقىي ئۇلۇغ ئەربابلاردا بولىدىغان روشەن ئالاھىدىلىكى، كەسكىن مىجەزىگە ئىگە ئىكەنلىكىنى ئىنكار قىلىشى مۇمكىن. 1875-يىلى قوقاندا ئىنقىلاب كۆتۈرۈلگەندە، ياقۇپ بەگ بۇ ھەزرىتى ئۇلارغا ياردەم بەرمىگەنلىكىنى سەۋەنلىك قىلىپ كۆرسىتىدۇ. بەزىلەر ئۇنىڭ تۇڭگانلار بىلەن بىھۇدە ئۇرۇش قىلغانلىقىنى ۋە ئۇنىڭ ئۆز ئىمپېرىيەسىنىڭ چېگراسىنى جۇڭگونىڭ چېگرىسىنىڭ يېنىغا قەدەر سۈرمەكچى بولغان كونا سىياسىتىنى يولغا قويغانلىقىنى كۆرۈپ، ئۇنى پىشقان بىر سەركەردە ياكى سىياسەتچى بولۇشقا لايىق ئەمەس دەپ ھېسابلىشى مۇمكىن. بۇ قانداق يەكۈن ئەمدى؟ چېگراغىچە تاقاپ بارىمەن دېسە؟ ھېسابلىشى مۇمكىن. ياقۇپ بەگ سادىر قىلغان بۇ ئىشلارنىڭ ھەممىسى ئۇنىڭ ھۆكۈمرانلىق تۈزۈلمىسىگە بۇزغۇنچىلىق قىلىش رولىنى ئوينىغان بولسىمۇ، ئەمما ياقۇپ بەگنىڭ ئەخلاق پەزىلىتىگە ئەزەلدىن تارتىپ يېتەرلىك ئەھمىيەت بېرىلمەي كەلگەن. يۇقىرىقى ئابزاسلارنى تەرجىمەننىڭ پىكرى دەڭلار، بۇ چارلىز بولگېرنىڭ پىكرى ئەمەس. ياقۇپ بەگ ھەزرىتى بۇ سىياسەت بىلەن ۋە ھەربىي ئىشلار بىلەن شۇغۇللىنىۋاتقان ئادەم. ئۇنىڭغا ما ئابزاستا خاتا ھۆكۈم بېرىپتۇ. شۇڭا تەرجىماننىڭ ئىشى دەڭلار. پەزىلىتىگە ئەزەلدىن تارتىپ يېتەرلىك ئەھمىيەت بېرىلمەي كەلگەن. يەنە بىر تەرەپنى ئېغىزغا ئالىدىغان بولساق، ئۇ سادىر قىلغان ئىشلارنىڭ ئانچە ئېغىر ئەمەسلىكىنى ھېس قىلىمىز. تەبىئىي. بۇ ئەسلىدە ئۇنىڭ دىپلوماتىيەسىنىڭ سىرى ئىدى. ياقۇپ بەگ ھەرگىزمۇ كىشىلەرنىڭ ئويلىغىنىدەك ياردەمگە ئېرىشمەي تۇرۇپلا، رۇسىيە بىلەن ئوتتۇرا ئاسىيادا ئۈستۈنلۈك تالاشمايتتى. ئىككىنچى بىر، ئۈچىنچى بىر دۆلەت قوللىماي تۇرۇپ، ئوتتۇرا ئاسىيادا رۇسىيە بىلەن ئۈستۈنلۈك تالاشمايتتى. ئۇ كۆپنى كۆرگەن بولغاچقا، ھەرگىز ئۇنداق قىلمايتتى. ئۇ ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى جەنۇبقا كېڭەيتىشنىمۇ ئويلىمىغان ئىدى. چۈنكى بۇنداق قىلغان ئافغانىستان بىلەن كەشمىرنىڭ نارازىلىقىنى قوزغاپ قويۇشى تۇرغانلا گەپ ئىدى. جۇڭگوغا داۋاملىق زىيان سېلىش بەدىلىگە ئۆز زېمىنىنى كېڭەيتىش غەلىبە قىلغان ياقۇپ بەگ ئۈچۈن بىردىنبىر يول بولۇپ قالغان ئىدى. دىققەت، ۋەتەندىشىم، جۇڭگوغا داۋاملىق زىيان قىلىش بەدىلىگە ئۆز زېمىنىنى كېڭەيتىش غەلىبە قىلغان ياقۇپ بەگ ئۈچۈن بىردىنبىر يول بولۇپ قالغان ئىدى. مانا سىياسەتنىڭ توغرا يولى. بىز بۇ ئىرادىلىك مۇسۇلماننىڭ قانداق تۈسىگە ئۆزىنىڭ قەشقەردىكى ئوردىسىدا تۇرۇپ، مۇھەممەد پەيغەمبەرنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى مۇرىتلىرىنى بىرلەشتۈرۈپ، بىر قېتىم جۇڭگوغا قارشى غازات قىلىش نىيىتىگە كەلگەنلىكىنى، نېمە ئۈچۈن ئۆزىنى ئوت ۋە قىلىچنىڭ ياردىمى بىلەن جۇڭگونىڭ چېگرا ئۆلكىلىرىگە بېسىپ كىرگەن، ھەتتا سەددىچىن سېپىلىمۇ توسۇپ قالالمىغان تۆھپىكار ئەجدادلىرى بىلەن سېلىشتۇرماقچى بولۇپ قالغانلىقىنى چۈشەنمىدۇق. چۈشىنىڭ، چارلىز بولگېر ئەپەندى، ياقۇپ بەگنىڭ بۇ تەسەۋۋۇرى ۋە بۇ غايىلىرىنى توغرا چۈشىنىڭ، چارلىز بولگېر ئەپەندى. بۈگۈنكى كۈندىمۇ شۇنداق توغرا چۈشىنىڭ، چارلىز بولگېر ئەپەندى. ياقۇپ بەگ ئۆزىنىڭ مەملىكىتىنىڭ شەرقىگە قاراپ 15 مېرىدىيان گرادۇس، شەرققە قاراپ 15 مېرىدىيان گرادۇس كېڭەيتكەنلىكىنى، يەنى ئاقسۇدىن كۇچاغا، كۇچادىن كورلىغا، كورلىدىن قاراشەھەرگە، قاراشەھەردىن تۇرپانغا قەدەر كېڭەيتكەنلىكىنى. بۇ نېمە گەپ؟ بۇ زېمىنلار بىر تۇتاش بىر زېمىن، بۇ زېمىندىن بۇ زېمىنغا كېڭەيتتى دەپ جۈملە خاتامۇ يا؟ كېڭەيتكەنلىكىنى، ھەتتا چىقتىمدىكى ئالدىنقى قارىۋۇلدا تۇرۇپ، جۇڭگونىڭ غەربىي قىسمى ۋە تىبەتنىڭ شىمالىي قىسمىغا ئۆتىدىغان مۇھىم يول ئېغىزىغا جايلاشقان چىقتىم، تۇرپاندىكى بىر يېزا، كەنتنىڭ ئىسمى. قىسمىغا تۇتىشىدىغان مۇھىم يول ئېغىزىغا جايلاشقان بايلىقى مول قۇمۇل ۋە بارىكۆل شەھەرلىرىنى كۆرگەن ھەم بۇ ئىككى شەھەرنىڭمۇ ئۆزىنىڭ چاڭگىلىغا چۈشىدىغانلىقىنى ئويلىغاندا، جۇڭگونىڭ زەئىپلىشىپ كەتكەنلىكى توغرىسىدىكى خەۋەرنى ئاڭلاپ، قانچە قېتىملاپ شېرىن خىياللارنى قىلغانلىقىنى بىلمەيمىز. چارلىز بولگېر ئەپەندى، بۇ زېمىنلار قەدىمىي ئۇيغۇرىستاننىڭ تۇپراقلىرىدۇر. بۇ يەردە جۇڭگولارنىڭ ئىگىدارچىلىقى يوق، شۇڭا ياقۇپ بەگ مۇستەملىكىچىلەرنى قوغلاپ چىقىرىش ئۈچۈن شىڭشىنشاغىچە ھەربىي ھەرىكەت قىلىش كېرەك. ئەمما بىز ياقۇپ بەگنىڭ بۇ ئۇلۇغۋار غايە، جەسۇر ئىرادىسىنىڭ ئۇنىڭ رۇسلاردىن قاتتىق تەشۋىشلىنىدىغانلىقى ۋە ئۆزىگە بەيئەت قىلغان تۇڭگانلارنىڭ يەنىلا داۋاملىق ئاسىيلىق قىلىپ كەلگەنلىكى تۈپەيلىدىن ئىشقا ئاشمىغانلىقىنى ئۇنتۇپ قالماڭلار. مانا بۇ توغرا تەرەپ، بۇ توغرا تەھلىل. ياقۇپ بەگنىڭ سىياسىتىنى ئېنىق چۈشىنەلەيمىز. ئۇ كۆزى يېتىپ تۇرغان ئىشنى ۋۇجۇدقا چىقىرالمىغانلىقى ئۈچۈن ناھايىتى ئازاب چەككەن ئىدى. بۇ نۇرغۇن قېتىم غەلىبە قازانغان بولسىمۇ، ئەمما كۆڭلىنىڭ چوڭقۇر قاتلاملىرىدا ئۈمىدسىزلىك يوشۇرۇنغان ئادەم ئىدى. دېمەك، رەھبەرگە لايىق كۈچ يوق، نېمە؟ ئاممىۋى كۈچ يوق. رەھبەرنى قوغدىغان، قوللىغان ئاممىۋى كۈچ يوق. ھەممە ساپايىچىلار دەڭلار مەدرىسىگە كىرىپ، ھو، ئاللا، ھو دەيدىغان. قازانغان بولسىمۇ، ئەمما كۆڭلىنىڭ چوڭقۇر قاتلاملىرىدا ئۈمىدسىزلىك يوشۇرۇنغان ئادەم ئىدى. بۇنىڭدىن باشقا، ياقۇپ بەگ كېيىنكى يىللاردا ئۆزىنىڭ ئالدىغا قويغان ۋەزىپىلەرنى ئاساسەن ئورۇنلاپ بولۇپ، ئالدى-ئارقىسىنى ئويلىغۇدەك بولغان چاغدا ئۇنىڭ قىرانلىق دەۋرى ئۆتۈپ كەتكەن ئىدى. ياكى ئالايلۇق، ئەمدى ئۇنىڭ غەيرەت-جاسارىتى بۇرۇنقىدەك جۇشقۇن ئەمەستى. بىر ئاسىيالىق ئۈچۈن ئېيتقاندا، ئۇ كىشىلىك ھاياتنىڭ ئاخىرقى يىللىرىغا قەدەم قويغان بولۇپ، ئۆلۈش-تىرىلىشىگە باقماي چېپىپ يۈرىدىغان ئىشلارنى قىلغۇدەك جىسمانىي قۇۋۋىتى قالمىغان ئىدى. ئۇ زەررىچە ئۈمىدكىمۇ بۇرۇنقىدەكلا قىزغىنلىق بىلەن ئىنتىلىپ تۇراتتى. ئەمما جاندىن كېچەلەيدىغان جاسارەتنى ۋە يىراقنى كۆرەلەيدىغان سەۋر-تاقەت تەلەپ قىلىدىغان ئىشلاردا يارىمايدىغان بولۇپ قالغان ئىدى. جۇڭگولۇقلارنىڭ بېسىپ كىرىشى بىلەنلا بۇ ئىشلار ۋە باشقا نۇرغۇن خام خىياللار تامامەن بەربات بولۇپ كەتتى. جۇڭگولۇقلارنىڭ نەزىرىدە ۋە ئۇلارنىڭ سەلتەنىتى ئالدىدا ياقۇپ بەگ يەنە بىر دالىقۇنىڭ سۇلتانى ئىدى. دالىپۇنىڭ سۇلتانى ئىدى. دالىپۇنى چۈشەن، كەچۈرۈڭ ۋەتەنداش. سۇلتانى ئىدى خالاس. ياقۇپ بەگنىڭ ھىندىستان ۋە ئەنگلىيەدە جامائەتچىلىكنىڭ ھېسداشلىقىنى قوزغىغان ۋە مەلۇم دەرىجىدە ھۆرمەتكە سازاۋەر بولغان ئۇلۇغ پەزىلىتى بۇ ئىمپېرىيە، ئۇلارنىڭ ئۆزلىرىنىڭ دېگىنى بويىچە، دىكى پۇقرالارنىڭ نەزىرىدە ھېچنېمىگە ئەرزىمەيتتى. جۇڭگولۇق ھەربىي ۋالىيلار بىلەن مانجۇرىيە رىتسارلىرىنىڭ نەزىرىدە قوقانلىق ھەربىيلەر بىلەن مۇسۇلمانلارنىڭ غۇرۇرى ھېچنېمىگە ئەرزىمەيتتى. نېمىشقا؟ ئەگەر جۇڭگولۇقلار بۇرۇن بۇ مەسىلىنى ئويلاپ باققان بولسا، مۇشۇنداق ئويلىغان بولاتتى. ئۆتمۈشتىكى تارىخنى ياقۇپ بەگنىڭ گۇمران بولۇشىدىن كۆزىتىدىغان بىزدەك ئادەملەرمۇ مۇشۇنداق ئويلىغان بولاتتۇق. بۇ يەردە خاتا ئويلاپسىز، چارلى بولگېر ئەپەندى. ياقۇپ بەگنىڭ قەشقەردە 12 يىل ھۆكۈمرانلىق قىلغانلىقى روشەن بىر پاكىت. بۇنى ئەنگلىيە بىلەن رۇسىيە ئېتىراپ قىلغان ئىدى. ياقۇپ بەگ بولسا سەلتەنەت ئىگىسى، قەشقەردە 12 يىل ھۆكۈمرانلىق قىلدى. بۇنى چار رۇسىيە ۋە بىرىتانىيە ئېتىراپ قىلغان ئىدى. گەرچە رەسمىي قەغەز يۈزىدىكى ئېتىراپ بولمىسىمۇ، ئۇنىڭ بۇ ئۆلكىدە، بۇ دۆلەتتە ھۆكۈمران كۈچ ئىكەنلىكىنى ئېتىراپ قىلغان ئىدى. ئوتتۇرا ئاسىيادىكى خانلارمۇ ئۆزلىرىنىڭ زەئىپلىشىپ كېتىۋاتقان قوشۇنىغا يەنە بىر ئەزا قوشۇلغانلىقىنى خۇشاللىق بىلەن ئېتىراپ قىلىشقان ئىدى. دېمەك، ھازىر ياقۇپ بەگنى ئوتتۇرا ئاسىيادىكى خانلارمۇ زەئىپلىشىۋاتقان قوشۇنغا قوشۇۋالدى دېگەن گەپ. ھەتتا بىر مەھەل قۇدرەتلىك دەپ سانالغان ھۆكۈمران شىر ئەلى خانمۇ، ئافغانىستاننىڭ پادىشاھسى، ياقۇپ بەگگە دوستانىلىقتىن بەكرەك ھەسەتخورلۇق بىلەن شان-شەرەپ كەلتۈرگەن ئىدى. ۋاھالەنكى، بۇلارنىڭ ھەممىسى كۆزنى يۇمۇپ ئاچقۇچە ئۆتۈپ كەتتى. ھايات، تۇرمۇش، مەسىلەن، ئالايلۇق، ئىنقىلاب، دۆلەت، مۇستەقىللىق، غۇرۇر، مىللەت. مۇشۇ يەردىكى مەسىلىلەر ئوبيېكتىپ شارائىتنىڭ ئىچىدە قالدى. ياقۇپ بەگنىڭ سەلتەنىتى جۇڭگولۇقلارنىڭ سەلتەنىتى ئالدىدا ھېچنېمىگە ئەرزىمەيتتى. بۇ كۆتەككەش يەنە بۇ تەرجىماننىڭ گېپى بۇ. تەرجىمان خىتاينىڭ گېپى بۇ. ئۇنىڭ قەيسەرلىكى جۇڭگولۇقلارنىڭ قەيسەرلىكى ئالدىدا يىپ ئېشىپ بېرەلمەيتتى. كۆتەككەشىڭ. ھېي، مانجۇ خانىدانلىقىدىن كېيىنكى گومىنداڭنىڭ سۈن جۇڭسەننى ئامېرىكا بىلەن ياپونىيەگە قۇرۇپ بەردى. ئۇنىڭدىن كېيىنكى جاڭ جيېشى بىلەن گۇڭچەنداڭنى روسىيە ئۈچىنچى ئىنتېرناتسىونال قۇرۇپ بەردى. سەندە تېخى دۆلەت قۇرغۇدەك جاسارەت يوق. جۇڭگولۇقلارنىڭ قەيسەرلىكى ئالدىدا يىپ ئېشىپ بېرەلمەيدۇ. ئۇنىڭ تاكتىكىسى جۇڭگولۇقلارنىڭ تاكتىكىسى ئالدىدا كىچىك بالىنىڭ ئويۇن قىلغىنىدەكلا بىر ئىش ئىدى. جۇڭگولۇقلار تېخى چوڭ دۈشمەن ئالدىغا دۇچ كېلىپ باقمىدى. ياقۇپ بەگ بۈگۈن چار روسىيە بىلەن خىتاي ئىمپېرىيەسىنىڭ دۈشمىنى. شۇنىڭغا دۇچ كەلدى. لېكىن